السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، yang berbahagia Tuan Imam Ahmad Afri, Imam Masjid Jami' Fathul Masjid, untuk sidang kita Tuan Jaboh, Tuan Haji Azman, Tuan Haji Abdul Kadir, Tuan Umar, Cik Hussein, keluarga dan seluruh ahli keluarga yang ada, semua yang hadir dan pada malam ini. Amabak. Alhamdulillah, semua alhamdulillah pada malam ini, malam 12 Rajab 1445 Hijriah bersamaan 23 Januari 2024, malam yang kedua kita sama-sama panjatkan rasa puji syukur kita kepada Allah SWT. Alhamdulillah, semua alhamdulillah. Ya, kita sekali lagi dipertemukan di dalam majlis bacaan Yasin dan tahlil serta doa arwah untuk malam yang kedua, yang mana kita hadiahkan pahala Yasin dan tahlil ini serta doa yang kita panjatkan kepada Allah SWT untuk sekalian almarhum dan almarhumah yang akan saya sebutkan nama sebentar lagi, khususnya dan kepada yang umumnya, kepada roh-roh arwah ibu bapa kita, adik-beradik kita, kaum kerabat, sahabat andai, jiran tetangga, tuan-tuan guru kita, dan muslimin dan muslimat, mukminin. Jadi nama-nama oleh arwah yang khusus ini, yang pertamanya ialah Abdul Rahim bin Nur Salim, Rahafizul Faizal bin Abdul Rahim, Ismail bin Haji Nurdin, Muhammad Aidil Ramdan bin Hussein, dan juga oleh rahmah Salihah binti Haji Hassan Husi, Ranjan binti Ismail. Jadi untuk maklumat tuan-tuan dan puan-puan yang mungkin belum mengetahui dan mungkin ada mengetahui, oleh rahmah Ismail bin Haji Nurdin dan oleh rahmah Ranjan binti Ismail ni ialah ayahanda dan bonda kepada Tuan Umar kita, Cik Hussein. Jadi yang lain-lain tu Muhammad Aidil Ramadhan dengan anak anda pada kedua mereka, dan yang selebihnya itu adalah itulah yang sedia maklum, Allah Rahim Ibn Rahim bin Nur Salim, Salihah binti Haji Hassan Husi, suami isteri, dan juga Allah Rahim Rafizul bin Faizal yang baru kembali ke Ramadhan. Jadi khusus kepada mereka ni, dan juga umumnya pada yang tersebut tadi. Jadi tanpa melengahkan masa, kita akan mulakan majlis kita pada malam ini, insyaAllah. Bismillahirrahmanirrahim. Ala tibbi Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam wa ashabi idham thumma li arwahi abihi wa ikhwani min abihi sallallahu alaihi wa alihi ajmain wa li ali kulli washabati wal qarabati wat tabi'in wa tabi' tabi'in alaw muslimuddin thumma ila arwahi abaina wa ummahatina wa ajdadina wa jaddatina wa ammina wa matina wa khalaqatina min masyayikhina wal muslimin wal muslimat wa mu'minin wa mu'minat sala ruhil marhum Abdul Rahim bin Nur Salim wa Rahafizul Faizal bin Abdul Rahim wa Ismail bin Haji Nurdin wa Muhammad Aidil Ramdan bin Hussein wal marhumah wa ilal marhumah Salah binti Haji Hassan Husi wa Ranjan binti Ismail syaunillahi lahumul fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشروا بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت برب
ربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعدي من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم للشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة من ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون، هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون، لهم فيها فاكهة ولهم ما يدعون، سلام قولا من رب رحيم، وامتازوا اليوم أيها المجرمون، ألم أعد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان، إنه لكم عدو مبين، وأن اعبدوني هذا صراط مستقيم، ولقد أضل منكم جبلا كثيرا، أفلم تكونوا تعقلون، هذه جهنم التي كنتم توعدون، اصلوها اليوم بما كنتم تكفرون، اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم، وتشهد أرجلهم بما كانوا يكسبون، ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون، ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون، ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون، وما علمناه الشعر وما ينبغي له، إن هو إلا ذكر وقرآن مبين، لينذر من كان حيا ويحق القول على الكافرين، أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لا وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم إنا
أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون
وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لا ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وأفلى ذكرك الغافلون اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وأفلى ذكرك الغافلون اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك بدر الدجى سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون غفلا ذكرك الغافلون وسلم رضي الله تبارك وتعالى سادتنا أصحاب سيدنا رسول الله أجمعين وأسمنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم عبد الذكر فاعلم أنه لا إله إلا الله بما يقول عبد أنه لا إله إلا الله حقا وصدقا لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله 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 لا إله لا إله إلا الله لا إله إلا الله لا
hadiatan minna wasilah wa rahmatan minka nazilah wa barakatan syamilah wa sadaqatan mutaqabbalah nuqaddimuha wa nuhdiha ila sayyidina Muhammadin Rasulillah sallallahu alaihi wasallam ثم إلى أرواح أزواجه وذريته وأصحابه والتابعين وتابعي التابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم ثوابا مثل ثواب ذلك مع مزيد بركة وإحسانك إلى أرواح من اجتمعنا هنا بسببهم، خصوصا إلى روح المرحوم عبد الرحيم بن نور سليم وحافظ الفيزان بن عبد الرحيم وإسماعيل بن أجي نور الدين ومحمد عادل رمضان بن حسين، وإلى روح المرحوم صالحة بنت أجي السنوسي ورجل بنت إسماعيل وأسورهم وفورهم ومن تسب إليهم أجمعين. أوصل اللهم ثواب ذلك منا إليهم واجعل نورا يسعى ويأتلى له بين أيديهم وضائف اللهم رحمتك ورضوانك علينا وعليهم. اللهم اجعل فكاكا لهم من النار ونجاة لهم من النار وسترا لهم من النار وفداء لهم من النار. اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه. اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. ثم ثوابا مثل ثواب ذلك الى ارواح والدينا ومشايخنا ووالدهم ومشايخهم وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشرق الارض ومغاربها. اللهم اجعل في صافنا وصاف والدينا والسادات الحاضرين ووالدهم ام الجميع بالرحمه ورضوان، وادخلنا وايهم في فسيح الجنان يا حنان يا منان يا بديع السماوات والارض يا ذا الجلال والإكرام. اللهم قوم بدق قبر واللحود إلى جنتك جنات الخلود إلى ظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة من الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا يا أرحم الراحمين. ربنا اغفر لنا. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبرهم حفرة من حفران النيران يا أرحم الراحمين. ربنا اغفر لنا والإخوان الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غل الذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين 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 يا الله آمين يا رحمن آمين يا رحيم. اللهم بارك صاحب هذا الطعام وارزقه وأهله من الحلال وجنهم عن الحرام واتبعهم وتقبل فضلهم واجعلهم وإيانا من المؤمنين المسلمين الصالحين قاتل المتقين في يتيم وفي ليلتنا في الدنيا والآخرة يا رب العالمين. اللهم بارك لنا فيما رزقتنا وقنا عذاب النار. بسم الله على عبد الله وعلى بنت سيدنا رسول الله. بسم الله الذي يدور ما اسمه شيء في الأرض ولا في السماء والسميع العليم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. ربنا تقبل منا دعانا وتتنا من صدق ياسين قلبك وتتنا من ذكر الحكيم وصلواتنا وتهليلنا وذكرنا وتهليلنا ورجعنا لهذا المرحومين وهذا المرحومان وأعمالنا في هذه الليلة المباركة من شر رجع البر إنك السميع العليم. وتب علينا يا مولانا إن التواب رحيم لنا فيها سبحانك اللهم اتنا فيها السلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. تقبل الله منا ومنكم منا ومنكم تقبل يا كريم. Alhamdulillah selesai amal cerita malam ini. Doa makan tadi bacakan dan saya mewakili Tuan Umar menjemputlah semua hadirin untuk menikmati sedikit jamuan yang disediakan. Sekian bila ada topik. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.